جيڪڏهن مان ان ڇوڪري سان شادي ڪيان ته ڪٿي ان ڇوڪري جي شادي ٻن پاسن تي ورهايل ته نه هوندي. هوڏانهن ملهار جي ياد، هيڏانهن مان، پٺيان مون سان لاڳاپيل ذميواري. هاڻي تون ئي ٻڌاء ته ٻن ٻيڙين جي مسافر جي حالت ڇا هوندي؟ زر علي جو والد صاحب ۽ ان جا مائٽ اتي پهچي ويا هئا ۽ خطري جي ڳالهه به ڪا ڪانه هئي. تڏهن مان اتان هليو آيس. تون تون فڪر نه ڪر رخسار، زر علي هينئر محفوظ هٿن ۾ آهي. مان پوري يقين سان چئي سگهان ٿي ته ان ايس پيء جو ايڪسيڊنٽ خان بهادر ئي ڪرايو هوندو. اهو ڪم توهان ڪرايو آهي نه بابا سائين. چون پيا ته سڪس ويلر رانگ سائيڊ کان ڪٽ هڻي ۽ ايس پي جي گاڏي کي هٽ ڪيو آهي. هروڀرو توکي گهڻو سسپينس ۾ نٿو رکڻ چاهيان. بس پٽ ائين سمجهه ته اهو ٿورو اسان تي بجار خان ڪيو آهي. ها پر وقت اچڻ تي اسان کي سندس اهو ٿورو لاهڻو پوندو.